اسلام آباد ہائی کورٹ ءِ چیف جسٹس اطہر من اللہ ءَ گوشتگ کہ پی ٹی I چہ قومی اسمبلی ءِ دستکشی ءِ معاملہ ءِ سیاسی جیڑہ باید انت پارلیمنٹ ءَ گیش ءُ گیوار کنگ بہ بیت۔ پی ٹی I parliament ءَ برو وتی نیک نیتی ءَ ثابت بہ کن۔ تحریک انصاف ءِ 10 قومی اسمبلی ءِ باسکانی نیمگ ءَ آئینی راہبند ءَ ابید دستکشیانی منظوری کنگ ءِ ہلاف ءَ درخواست پرمان شنگ کت نہ کنیں۔ چیف جسٹس اسلام آباد ہائی کورٹ ءِ سروکی ءَ کیس گوش دارگ بوتگ۔ بنجاہی سرکار ءِ گوشگی کہ ریڈ لائن ءَ کراس کنوکیں قانون ءِ دیمپانی کنگ کپی۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ سرکاری اتحادی گلانی دیوانے بوتگ۔ سرکاری اتحادی گلانی شنگ کتگیں جارانک ءَ گوشگ بوتگ کہ پنجاب ءُ خیبر پختونخوا ءِ سرکار وارننگ دئیگ بوتگ ءُ اگاں عمران خان آلہ کار جوڑ مہ باں، ادارہانی ہلاف ءَ گامگیج زوروک ملک ءِ دشمن اَنت۔ جامشورو انڈس ہائی وے ءِ سرا مانجھند ءِ نزیک ءَ ٹریفک ویل ءَ 10 مردم بیران ءُ بازینے ٹپی بوتگ۔ بیران بوتگینانی تہا سئے زالبول ءَ ہوار دو چک ہوار اَنت۔ بیران بوتگیں مردمانی سیادی پنجاب ءَ اِنت۔ پولیس بنشون ءِ ردا مسافر کوچ کراچی ءَ پنجاب ءَ روگ ءَ بوتگ۔ سندھ ءِ ہار ءِ آماچیں دمگ ءَ 36,82,000 گیش مردم جتائیں نادراہانی آماچ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ پوست ءِ 9007 کیس رپورٹ بوتگ ءُ دل ءُ لاپ ءِ 9914 گیش کیس رپورٹ بوتگ۔ ایشین ڈیولپمنٹ بینک ءَ ہار ءِ آماچیں مردمانی کمک ءِ واستہ پاکستان ءَ 250 ارب ڈالر ءِ کمک دئیگ ءِ جار جتگ۔ اسلام آباد ءَ ہزانگ ءِ وزیر اسحاق ڈار ءَ گوں ایشین ڈیولپمنٹ بینک ءِ کنٹری ڈائریکٹر یونگ زی ءُ ڈل ءِ ہمراہی ءَ گند ءُ نند کتگ۔ اے گند ءُ نند ءَ پاکستان ءِ تہا بینکانی مالی کمک ءَ گوں برجاہیں منصوبہانی پیشرفت ءِ سرا گپ ءُ تران کنگ بوتگ۔ پشاور ءِ نزیک ءَ امیر خیل ءِ دمگ ءَ سیکورٹی فورسز ءَ ناشرکارانی ہلاف ءَ کاروائی کتگ۔ آپریشن ءِ نیام ءَ سئے ناشرکار جنگ ءُ کشگ بوتگ اَنت۔ بنشون ءِ ردا امیر خیل ءَ سیکورٹی فورسز ءَ چیریں ہال رسگ ءِ سرا آپریشن کتگ۔ پنجاب ءِ سر وزیر چوہدری پرویز الہی ءَ گوشتگ کہ لانگ مارچ ءِ بابت ءَ عمران خان ءَ ہرچی گوشیت ہما وڑ بیت۔ اگاں لانگ مارچ رانا ثناء اللہ ءِ اوشتگ ءِ جاہ ءَ نہ رسی، ماڈل ٹاؤن کیس ٹیم کار کنگ ءَ اِنت۔ رانا ثناء اللہ ءِ اعترافی بیان موجود اِنت۔ امریکہ ءِ جتائیں دمگ ءَ طوفان ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 109 ءَ سر بوتگ ءُ درستاں گیش مردم ریاست فلوریڈا ءَ 105 بیران بوتگ اَنت۔ ریاست فلوریڈا ءِ لی کاؤنٹی ءَ 55 مردمانی لاش دست کپتگ، گوریچانی کیرولائنا ءَ چار مردم بیران بوتگ اَنت۔ فلوریڈا ءَ 4 لکھ مردم لین ءَ زبہر اَنت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ تھرکول مائنز ءَ ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ ءِ بابت ءَ دیوانے بوتگ۔ دیوان ءَ مزن وزیر کڈنی داتگ کہ اگاں تھرکول مائنز ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ بہ بیت، کوئلہ ءِ پاور ہاؤسز ءِ کارمرز بوہگ ءِ سبب ءَ سال ءَ 2 ارب ڈالر ءَ گیش زر مبادلہ ءِ بچت بیت۔ دیوان ءَ گوشگ بوتگ کہ تھرکول مائنز ءَ ریلوے لائنز ءَ گوں ہمگرنچ کنگ ءَ ہندی کوئلہ جامشیرو، پورٹ قاسم ءُ ملک ءِ اے دگہ پاور پلانٹانی ہمراہی ءَ ہندی صنعت ءَ ہم دئیگ بیت۔ مسلم لیگ نون ءِ راہشون ءُ دیمپان ءِ بنجاہی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ عمران خان ءَ نہ لوٹیت کہ ادارہ آئین ءِ ردا کار بہ کناں۔ آڈیو لیکس پد عمران خان ءِ دری پندل ءَ ہرچ کس سرپد اِنت۔ سائفر ءِ کاپی عمران خان ءَ وت گار کتگ۔ عمران خان ءَ یکشل ءَ دروگ بستگ ءُ اے پندل ءِ راز ثابت کنگ ءِ کوشست کتگ۔ پاکستان تحریک انصاف ءِ راہشون فواد چوہدری ءَ گوشتگ کہ ملکی معیشت ءِ بابت ءَ آرمی چیف ءِ بیان جوان اِنت، اسٹیبلشمنٹ ءَ فیصلہ کنگی کہ سیاست ءَ چنچو بہر زورگی اِنت۔ استیں سرکار ءِ نیمگ ءَ نیب قانون ءِ ترمیم کنگ ءَ پاکستان ءِ احتساب ءِ نظام ہلاس بوتگ۔ نصیر آباد ءَ منگولی جڈہیر ءِ جاہمننداں استیں ہور ءُ ہارانی سبب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ ضلعی انتظامیہ ءِ بے پرواہی ءِ سبب ءَ اثرمندانی جنجالانی تہا ہمک روچی گیشی آہانی۔ اثرمندانی گوشگی کہ انتظامیہ مارا ہچ وڑیں ریلیف دئیگ ءَ نہ اِنت۔ ہار ءَ مئے ہمک چیز تباہ کتگ ءُ مارا ڈن ءِ سرا ما کپتگیں۔ سانگھڑ ءِ شہر ءِ گیشتریں جہلی دمگاں وڑا مسلم ٹاؤن ہم ہور ءُ آپ انگت ءَ اوشتاتگ۔ آپ ءِ نہ کشگ ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں، دمگ ءَ وڑ وڑیں نادراہی ہم شنگ بوان ءَ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ نکاسی آپ مزنیں جیڑہ ایں۔ کلات ءَ سارتی ءِ بندات بوگ ءَ ماہیگ ءِ بیپار ءِ تہا گیشی آہانی، زمستان ءِ آہگ ءَ ماہیگ ءِ کارمرز گیش بوتگ، بلے اے سال ءَ گران نیادی ءِ سبب ءَ ماہیگ ءِ نہاد آسمان ءِ سرا ءُ نیزگاریں مہلوک ءِ واستہ ماہیگ ءِ ورگ نوں وابے جوڑ بوتگ۔ سوراب ءَ گران بہائی ءِ سبب ءَ مہلوک تکانسر، ہمک وردنی چیزانی نہاد آسمان ءِ سرا ایں۔ چریشی ءِ سبب ءَ مہلوک ءِ واستہ دو وہد ءِ ورگ ءِ نان ءِ جنجال جوڑ بوتگ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ ڈالر ءُ تیل ءِ نہاد کم بوگ ءَ ابید گران نہادی کم نہ بوتگ۔ حب ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز ءِ نیمگ ءَ روانکے کشگ بوتگ۔ روانک ءَ بیگواہیں مردمانی کہول ءِ مردماں بہر زرتگ۔ آہانی تہا مزنیں کساس ءِ چک ءُ زالبول ہم بوتگ ءُ ہوار۔ آہاں لوٹ کتگ کہ بلوچستان ءَ مئے بیگواہیں مردم زوت ءَ یلہ دیگ بہ باں۔ کلات ءَ ڈپٹی کمشنر مہر اللہ بادینی ءِ تبادلہ ءِ ہلاف ءَ جے یو آئی ءُ بی این پی ءِ ایدگہ گلانی نیمگ ءَ کوئٹہ کراچی مزن دگ ہمک وڑیں ٹریفک ءِ واستہ بند کنگ بوتگ۔ زہرشانی درشان کنگ بوتگ۔ زہرشانی سبب ءَ گاڑیانی دراجیں قطارے لگتگ، چریشی سبب ءَ مسافر ءُ ٹرانسپورٹر جنجالانی آماچ اَنت۔ ڈسکہ ءَ چار پولیس کارندہاں پت، چک ءُ زامات ءِ سر تیرگواری کتگ۔ تیر ءِ لگگ ءَ چہ چک سک ٹپی بوتگ ءُ ٹپی بوتگیں سکندر سول اسپتال ڈسکہ ءَ برگ بوتگ۔ بنداتی کمک دیگ ءَ پد چہ گوجرانوالہ ءَ ریفر کنگ بوتگ۔